اب میں گزارش کروں گا جناب پنڈی بھٹیاں سے تشریف لائے ہوئے بڑے خوبصورت لہجے کے شاعر، بلکہ ان سے پہلے میں گزارش کروں گا، نئے لکھنے والے ہیں لیکن بہت خوبصورت شعر کہتے ہیں، میں درمیان میں ان کا نام بھول گیا تھا اور اسی وجہ سے میں نور احمد نور صاحب کو ایک بار میں پھر زحمت دوں گا کسی وقت پہ کہ دوبارہ ان کو سنا جائے۔ تو ان سے پہلے جناب شاہد عمران بھٹی صاحب سے گزارش ہے کہ وہ ڈائس پر تشریف لائیں اور اپنے خوبصورت کلام سے نوازیں۔ جناب شاہد عمران بھٹی صاحب۔ ایک غزل کے چاہتے شعر۔ بسم اللہ۔ میری ہر سانس کی ہر پل کی خبر رکھتی ہے، میری ہر سانس کی ہر پل کی خبر رکھتی ہے، یہ تیری یاد ہے جو مجھ پہ نظر رکھتی ہے۔ استاد گرامی اعظم فقیر صاحب کو دیکھتے دیکھتے اور سنتے سنتے شعر کہنا آ گیا۔ میری ہر سانس کی ہر پل کی خبر رکھتی ہے، یہ تیری یاد ہے جو مجھ پہ نظر رکھتی ہے، درمیاں کانٹوں کے رہ کر بھی یہ خوش رہتی ہے، درمیاں کانٹوں کے رہ کر بھی یہ خوش رہتی ہے، پھول کی پتی بھی لوہے کا جگر رکھتی ہے۔ ان کی تعبیر ہو کیا یہ تو خدا جانتا ہے، ان کی تعبیر ہو کیا یہ تو خدا جانتا ہے، خواب بننے کا میری آنکھ ہنر رکھتی ہے۔ دل نے جب دل سے پکارا تو وہ لوٹ آیا ہے، دل نے جب دل سے پکارا تو وہ لوٹ آیا ہے، دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے۔ وقت مشکل سے بھی مشکل ہو گزر جاتا ہے، وقت مشکل سے بھی مشکل ہو گزر جاتا ہے، رات کتنی بھی بھیانک ہو سحر رکھتی ہے۔ اور حاصل کلام سے وقت مشکل سے بھی مشکل ہو گزر جاتا ہے، وقت مشکل سے بھی مشکل ہو گزر جاتا ہے، رات کتنی بھی بھیانک ہو سحر رکھتی ہے۔ اور حاصل کلام سے لوریاں دے کے سلاتی ہے ہر ایک شب مجھ کو، لوریاں دے کے سلاتی ہے ہر ایک شب مجھ کو، ماں لاحد میں بھی ہو بچوں کی خبر رکھتی ہے۔ لوریاں دے کے سلاتی ہے ہر ایک شب مجھ کو، ماں لاحد میں بھی ہو بچوں کی خبر رکھتی ہے۔ راہ بر بیٹھ گیا ہار کے لیکن شاہد، راہبر بیٹھ گیا ہار کے لیکن شاہد، زندگی اور بھی عزم سفر رکھتی ہے۔ اجازت سے ایک نظم ہمیشہ آپ کی سماعتوں کے نظر ایک نظم سماعت کیجئے گا۔ نفرتوں کے جہاں میں ہمارا سفر، نفرتوں کے جہاں میں ہمارا سفر، قربتوں کے مقام میں ہمارا جگر، ہجر کی سانس لے لے کے پلتا رہا، آگ کی لو پہ جلتا سلگتا رہا، ظلمتوں کی فضا میں حیات سفر، درد کی سسکیاں ہو گئیں بے اثر، انگنت خواب ہیں میرے پالے ہوئے، جن کی تعبیر پہ ختم تالے ہوئے، درمیاں پھول کانٹوں کے بیزار ہیں، آپ اپنے ہی زخموں کے غمخوار ہیں، جن کی خوشبو سے مہکے یہ دربار ہیں، مسلے جاتے ہیں لیکن امر ہے مہک، ان کے دم سے معطر یہ بازار ہیں، کتنے ثابت گلوں کے یہ کردار ہیں۔ عمر ساری خساروں میں کٹتی رہی، روشنی تھی مناروں میں بٹتی رہی، عمر ساری خساروں میں کٹتی رہی، روشنی تھی مناروں میں بٹتی رہی، صورتوں میں ہماری کرامات ہے، دن سے رشتہ ہمارا تبھی رات ہے، دن سے رشتہ ہمارا تبھی رات ہے، چوس کر خون ہجراں بہارا ہوئے،
दर्द के थे फसाने हजारा हुए, अपनी किस्मत में तकदीर थी बाम पर, कितने मोती बिके थे फकत दाम पर। अपनी किस्मत में तकदीर थी बाम पर, कितने मोती बिके थे फकत दाम पर। हम ये तर्ज़े नफक को निभा न सके, हम ये तर्ज़े नफक को निभा न सके, असल अपनी को जाहिर छुपा न सके। कितने साबित गुलों के ये किरदार हैं, कितने साबित गुलों के ये किरदार। बहुत शुक्रिया जनाब। ये थे शायद इमरान भट्टी साहब, बड़ा खूबसूरत और पुरअसर कलाम सुना रहे थे। और ये ज़िला हाफिज़ाबाद की धरती अदबी हवाले से बहुत ज़रख़ेज़ है। इस धरती ने, इस मट्टी ने अदब को बहुत बड़े नाम दिए हैं। जैसा कि मैंने आपको बताया कि हैरत जलालपुरी जो इसी कस्बे से ताल्लुक़ रखते थे, उनका बड़ा नाम था। इसी ही मट्टी से एक बहुत बड़ा नाम अल्लामा ग़ुलाम मोहम्मद ज़की सरवरकोटी भी हुआ है, जिनके नौहे आप बचपन से सुनते आ रहे हैं, लेकिन हम सबको पता नहीं था कि इन नौहों का शायर जो है उसका ताल्लुक़ भी हमारे ज़िला से है। अल्लामा ग़ुलाम मोहम्मद ज़की सरवरकोटी, उनका एक शेर आप सबकी नज़र करूँगा कि लाशों को रस्सियों में जकड़ कर लिए फिरो, लाशों को रस्सियों में जकड़ कर लिए फिरो, सैदानियाँ तो घर से निकलते ही मर गईं। तो ये वो धरती है जहाँ बहुत बड़े नाम हुए हैं। आज भी इस मट्टी ने बहुत खूबसूरत शायर पैदा किए। और शायद इमरान भट्टी साहब के बाद मैं गुजारिश करूँगा पिंडी भटियाँ से तशरीफ़ लाए हुए बड़े खूबसूरत लहजे के शायर जनाब इफ्तिखार शामी साहब से कि वो माइक पर तशरीफ़ लाएँ और अपने खूबसूरत कलाम से नवाजें। जनाब इफ्तिखार शामी साहब। जनाब साहिब सदर की इजाज़त से पंजाबी का चंद अशार पंजाबी के सुनाना चाहूँगा। 100 किले मालकी है कहण जोगे हैन, 100 किले मालकी है कहण जोगे हैन, भाइयां कोल 2 विगे भैन जोगे हैन। 100 किले मालकी है कहण जोगे हैन, भाइयां कोल 2 विगे भैन जोगे हैन। पखीए तू कद्दी उत्ते बन बैठी है, पखीए तू कद्दी उत्ते बन बैठी है, जिगरे थपेड़ियां नू सहन जोगे हैन। जिंदगी दी मंडी विच आण वड़िया है, जिंदगी दी मंडी विच आण वड़िया है, तेरे कोल पैसे सावां लैण जोगे हैन। वड के सुकान दियां गल्लां छेड़ी बैठे, वड के सुकान दियां गल्लां छेड़ी बैठे, रुख सच्चे बंदे छावें बहन जोगे हैन। ते तारियां ते आलना बनाण चलिया, तारियां ते आलना बनाण चलिया, हौसले हवावां नाल खैण जोगे हैन। ते शामी जिथे फसलां नू वाड़ पई खावे, शामी जिथे फसलां नू वाड़ पई खावे, माली उथे बागां विच रहण जोगे हैन। उर्दू की गजल के चंद अशार। संगरेजों का मी बरसा और कांच घरौंदे चूर हुए, संगरेजों का मी बरसा और कांच घरौंदे चूर हुए, हिजर की चोट लगी तो दिल के सब आईने चूर हुए। और जिसने मेरा घर तोड़ा वो खुद ही पूछने आया है, जिसने मेरा घर तोड़ा वो खुद ही पूछने आया है, कितने पत्थर आए थे और कितने शीशे चोर हुए। जिसने मेरा घर तोड़ा वो खुद ही पूछने आया है, कितने पत्थर आए थे और कितने शीशे चूर हुए। गभरू ने जब कदम टिकाया धरती पड़ गई पांव में,
गबरू ने जब कदम टिकाया धरती पड़ गई पांव में, आंख उठी तो मटियारों के धक से मटके चूर हुए। और पहली शब ही एक दुल्हन का घूंघट खोला सौतन ने, पहली शब ही एक दुल्हन का घूंघट खोला सौतन ने, बेचारी के पहली शब ही टूट के गजरे चूर हुए। और एक गजल के चंद अशार, काट कर खाने लगे यास के साए मुझको, काट कर खाने लगे यास के साए मुझको, इस अजियत से खुदा है जो बचाए मुझको। और एक मुद्दत से किसी नींद की तहवील में हूँ, एक मुद्दत से किसी नींद की तहवील में हूँ, मेरे सूरज से कहो आके जगाए मुझको। और एक नई तर्ज के शहकार में ढल सकता हूँ, एक नई तर्ज के शहकार में ढल सकता हूँ, करके मिस्मार कोई फिर से बनाए मुझको। एक नई तर्ज के शहकार में ढल सकता हूँ, करके मिस्मार कोई फिर से बनाए मुझको। और उड़ता रहता हूँ हवाओं में परिंदों की तरह, उड़ता रहता हूँ हवाओं में परिंदों की तरह, कोई इस ख्वाब की ताबीर बताए मुझको। और अब तो मरहम के लगाने से भी उकताहट है, अब तो मरहम के लगाने से भी उकताहट है, अब तो ये जख्म भी लगते हैं पराए मुझको। और वो किसी तौर मुयस्सर तो रहे आंखों को, वो किसी तौर मुयस्सर तो रहे आंखों को, कौन कहता है बुलाए न बुलाए मुझको। और 3 अशार एक गजल के, खुमारो मस्तियों कैफो सुरूर देखेगी, खुमारो मस्तियों कैफो सुरूर देखेगी, जो आंख तेरे लबों का ज़ुहूर देखेगी। और मिलेगा क्या तुम्हें कदमों में ढेर होने से, मिलेगा क्या तुम्हें कदमों में ढेर होने से, दिए की आंख फकत दूर दूर देखेगी। और जरा सी बात पे यारों से शर्त हार गया, जरा सी बात पे यारों से शर्त हार गया, मैं कह रहा था वो मुड़कर जरूर देखेगी। इश्क मकसद है तो जख्मों को पजीरा कर लें, इश्क मकसद है तो जख्मों को पजीरा कर लें, दुख के दरिया हैं बहुत दिल को बहीरा कर लें। और सर्द मौसम में, शेर सुनिएगा सर, के सर्द मौसम में बदन फिर जो तपश मांगेगा, सर्द मौसम में बदन फिर जो तपश मांगेगा, क्यों ना कुछ धूप गोदामों में जखीरा कर लें। और गर किसी रोज हमें बादे सबा बन के मिलो, गर किसी रोज हमें बादे सबा बन के मिलो, तुमको सांसों में भरें रूह को खीरा कर लें। और दामने शब तेरी जुल्फों में भिगो कर शामी, दामने शब तेरी जुल्फों में भिगो कर शामी, हम सितारों से भरी रात को तीरा कर लें, हम सितारों से भरी रात को तीरा कर लें। बहुत शुक्रिया। बहुत खूबसूरत कलाम से नवाज रहे थे जनाब इफ्तिखार शामी साहब। और मुशायरा अपने अंजाम और अरूज की तरफ बढ़ते हुए मैं गुजारिश करूँगा उर्दू और पंजाबी के खूबसूरत शायर जनाब मोइन अब्बास साहब से कि वो माइक पर तशरीफ़ लाएँ और अपने कलाम से नवाजें। और जितने भी दोस्त बैठे हुए हैं, एक बार मैं फिर कहूँगा कि आप जहाँ भी बैठे हैं मोबाइल को छोड़कर आज के ये थोड़े से मिनट जो हैं वो आप मुशायरे को सुनें और शायरों को दें। और जितने भी शायर आए वो याद करके जाएं कि लोग सुनने वाले बैठे हुए थे, वरना तो यहाँ 400 बंदा भी बैठा होता लेकिन सुनने वाला एक भी ना होता तो कोई मज़ा ना होता। सुनने वाले 2-4 भी हों तो बहुत होते हैं। और आप ये ज़रूर इस बात को और इस चीज़ को ज़हन में रखें कि आप सुनने वाले लोग हैं, शेर को समझने वाले लोग हैं। जनाब मोइन अब्बास साहब।
ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਇੱਕ ਪੰਜਾਬੀ ਗਜ਼ਲ ਦੇ ਕੁਝ ਸ਼ੇਰ। ਸਾਰੀ ਇਜਾਜ਼ਤ। ਸੋਹਣੇ ਸਿਰ ਚੋਂ ਆਕੜ ਵਾਲੀ ਜੂੰ ਨੂੰ ਕੱਢ। ਸੋਹਣੇ ਸਿਰ ਚੋਂ ਆਕੜ ਵਾਲੀ ਜੂੰ ਨੂੰ ਕੱਢ, ਚਰਖਾ ਜੀਵੀ ਪੌਂਦ ਕਪਾਹ ਚੋਂ ਰੂਹ ਨੂੰ ਕੱਢ। ਸੋਹਣੇ ਸਿਰ ਚੋਂ ਆਕੜ ਵਾਲੀ ਜੂੰ ਨੂੰ ਕੱਢ, ਚਰਖਾ ਜੀਵੀ ਪੌਂਦ ਕਪਾਹ ਚੋਂ ਰੂਹ ਨੂੰ ਕੱਢ। ਔਰ ਰਿਆਨ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਕਿ ਆਪਣੀ ਹੋਂਦ ਦੇ ਰਾਹ ਨੂੰ ਰਾਇਆ ਸਿੱਧਾ ਕਰ। ਆਪਣੀ ਹੋਂਦ ਦੇ ਰਾਹ ਨੂੰ ਰਾਇਆ ਸਿੱਧਾ ਕਰ, ਮੈਂ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਆਪਣੇ ਅੰਦਰੋਂ ਤੂੰ ਨੂੰ ਕੱਢ। ਆਪਣੀ ਹੋਂਦ ਦੇ ਰਾਹ ਨੂੰ ਰਾਇਆ ਸਿੱਧਾ ਕਰ, ਮੈਂ ਤੂੰ ਪਹਿਲਾਂ ਆਪਣੇ ਅੰਦਰੋਂ ਤੂੰ ਨੂੰ ਕੱਢ। ਏਡਾ ਹੈ ਤਾਂ ਬਿਰੋਂ ਦੀ ਤਸਵੀਰ ਬਣਾ। ਏਡਾ ਹੈ ਤਾਂ ਬਿਰੋਂ ਦੀ ਤਸਵੀਰ ਬਣਾ, ਜੁੱਸੇ ਦੇ ਵਿੱਚ ਫਾਥੇ ਹੋਏ ਲੂ ਨੂੰ ਕੱਢ। اور سر میر صاحب کی زمین میں ایک غزل سر اردو دی. یہاں تارے سانس تھا ٹوٹتا، یہاں تارے سانس تھا ٹوٹتا، وہاں سینہ فگار تھا. یہاں تارے سانس تھا ٹوٹتا، وہاں شوق سینہ فگار تھا. یہاں جان پر تھی بنی ہوئی، وہاں جشن شام قرار تھا. اور کبھی عشق بام عروج پر، کبھی نکتہ ہائے زوال پر. کبھی عشق بام عروج پر، کبھی نکتہ ہائے زوال پر. سرے شام اوج کمال پر، پڑی شب تو پھر سرے دار تھا. اور میرے یار تجھ سے گلا نہیں، تیری نسل میں ہی وفا نہیں. میرے یار تجھ سے گلا نہیں، تیری نسل میں ہی وفا نہیں. تیرا پیار محض فریب تھا، جو بائن فطرت مار تھا. یہ تمہارے ہجر کی زردگی میری سبز خواہشیں کھا گئی. یہ تمہارے ہجر کی زردگی میری سبز خواہشیں کھا گئی. جسے بعد صبح مٹا گئی، وہی نقش فصل بہار تھا. اور سر پریوش نے اولی مرتبہ میرے ساتھ اردو میں بات کی. پریوش نے اولی مرتبہ میرے ساتھ اردو میں بات کی. کیا شستگی تھی زبان میں، کیا گفتگو میں وقار تھا. میرا سر خمیدہ خوف تھا، پس جنبش سر جوف تھا. کسی شوخ لب کی شرارتی سی ہنسی پہ دار و مدار تھا. اور آخری شعر. غم عشق راہ جنون میں کرے یاد خرد کی مستیاں. غم عشق راہ جنون میں کرے یاد خرد کی مستیاں. بھرے آہ سرد کی سسکیاں، کہے دل جو اس پہ نثار تھا. غم عشق راہ جنون میں کرے یاد خرد کی مستیاں. بھرے آہ سرد کی سسکیاں، کہے دل جو اس پہ نثار تھا. انتہائی سحر انگیز شاعری سے نواز رہے تھے جناب معین عباس صاحب. بہت خوبصورت پنجابی اور اردو کلام بھی انہوں نے سنایا. اب ہم بڑھتے ہیں اسٹیج کی طرف، تو مشاعرہ اتنا لمبا نہیں ہوگا. تو اب مہمان جو ہیں ان کو سنیں گے. اور مہمان جو ہوتا ہے وہ خدا کی رحمت ہوتا ہے، اس کی اسی طرح عزت کرنی چاہیے جس طرح خدا کی رحمت کی عزت کرتے ہیں، ہم احترام کرتے ہیں. تو ہمارے آج کے پہلے مہمان شاعر
जो कि बहुत बड़ा नाम है मुल्क से और मुल्क से बाहर भी, वो मुशायरों में हिस्सा ले चुके हैं और मुल्क में हर दूसरे दिन बाद वो किसी न किसी शहर में हाफिजाबाद की नुमाइंदगी कर रहे होते हैं। जनाब शादिल शम्स साहब से गुजारिश है कि वो माइक पर तशरीफ़ लाएं और अपने कलाम सुनाएं। जनाब शादिल शम्स। बहुत शुक्रिया। एक ताज़ा गज़ल कि खुद को रखूं तो यार जाते हैं, खुद को रखूं तो यार जाते हैं, एक के बदले चार जाते हैं, एक के बदले चार जाते हैं और जीतने में बहुत खसारा है, ऐसा करते हैं हार जाते हैं, जीतने में बहुत खसारा है, ऐसा करते हैं हार जाते हैं और जहर आलूद हो गई दुनिया, आओ दुनिया के पार जाते हैं, जहर आलूद हो गई दुनिया, आओ दुनिया के पार जाते हैं और तेरी महफिल से भी करारे जां, तेरी महफिल से भी करारे जां, उठ के हम बेकरार जाते हैं, तेरी महफिल से भी करारे जां, तेरी महफिल से भी करारे जां, उठ के हम बेकरार जाते हैं और चल के मक्तल में कौन जाता है, ये तेरे जान निसार जाते हैं, चल के मक्तल में कौन जाता है, ये तेरे जान निसार जाते हैं और एक मिसरा तराशने के लिए हम खलाओं के पार जाते हैं, एक मिसरा तराशने के लिए हम खलाओं के पार जाते हैं। और कहाँ था तू कि मुझे जब तेरी ज़रूरत थी, अरे नहीं मियाँ पहले कभी ज़रूरत थी, अरे नहीं मियाँ पहले कभी ज़रूरत थी। और मलाल ये है कि शेरों में फूंक डाली हैं, मलाल ये है कि शेरों में फूंक डाली हैं वो चंद सांसें कि जिनकी बड़ी ज़रूरत थी। मलाल ये है कि शेरों में फूंक डाली हैं वो चंद सांसें कि जिनकी बड़ी ज़रूरत थी। और उठा के खुद को मैं कासे में उसके डाल आया, उठा के खुद को मैं कासे में उसके डाल आया कि उसको मुझसे ज्यादा मेरी जरूरत थी। उठा के खुद को मैं कासे में उसके डाल आया कि उसको मुझसे ज्यादा मेरी जरूरत थी। और मुझे पता है कि दोनों ही थे जरूरतमंद, मुझे पता है कि दोनों ही थे जरूरतमंद। था मेरा वक्त और उसकी घड़ी जरूरत थी, था मेरा वक्त और उसकी घड़ी जरूरत थी। मैं उसको याद जरूरत के वक्त करता था, मैं उसको याद जरूरत के वक्त करता था। वो बेनियाज उसे क्या मेरी जरूरत थी। और आखिरी चंद अशारे गजल से हैं कि सीने में कोई आग का गोला है कि दिल है, सीने में कोई आग का गोला है कि दिल है। जीवाला है शोला है शरारा है कि दिल है, जीवाला है शोला है शरारा है कि दिल है। और यादों का लगा मेला झमेला है कि दिल है। गोगा है कि बलवा है तमाशा है कि दिल है, गोगा है कि बलवा है तमाशा है कि दिल है। और बेगोरो कफन लाशों की तस्वीरें सजी हैं, बेगोरो कफन लाशों की तस्वीरें सजी हैं। जिंदान है मक्तल है कमेला है कि दिल है। बेगोरो कफन लाशों की तस्वीरें सजी हैं। जिंदान है मक्तल है कमेला है कि दिल है। और बेसमत जो यादों के उड़े जाते हैं पंछी, बेसमत जो यादों के उड़े जाते हैं पंछी। तूफान है आंधी है बगुला है कि दिल है, तूफान है आंधी है बगुला है कि दिल है।
اور ٹوٹی ہوئی قبریں ہیں تو حسرت زدہ کتبے، ٹوٹی ہوئی قبریں ہیں تو حسرت زدہ کتبے، آثار قدیمہ کا یہ نقشہ ہے کہ دل ہے، آثار قدیمہ کا یہ نقشہ ہے کہ دل ہے، اور زنجیر زنی ہے تو کہیں مرثیہ خانی، زنجیر زنی ہے تو کہیں مرثیہ خانی، یہ ماتمی دستہ ہے جنازہ ہے کہ دل ہے، یہ ماتمی دستہ ہے جنازہ ہے کہ دل ہے، اور سنتا ہوں کہ دل جیسی کوئی شے نہیں مجھ میں، سنتا ہوں کہ دل جیسی کوئی شے نہیں مجھ میں، جب ہاتھ میں رکھتا ہوں تو لگتا ہے کہ دل ہے، جب ہاتھ میں رکھتا ہوں تو لگتا ہے کہ دل ہے، اور لگتا ہی نہیں شمس تیرے دل کا کہیں مول، لگتا ہی نہیں شمس تیرے دل کا کہیں مول، ناکارہ مشینی کوئی پرزہ ہے کہ دل ہے۔ بہت شکریہ۔ تم سمجھتے ہو کہ خوابوں میں اتر جاتی ہے، نیند تو سوچ کے بستر پہ ہی مر جاتی ہے، اور زندگی جیسے کہ بیٹھی ہے میری گاڑی میں، ذرا رفتار بڑھاتا ہوں تو ڈر جاتی ہے، زندگی جیسے کہ بیٹھی ہے میری گاڑی میں، ذرا رفتار بڑھاتا ہوں تو ڈر جاتی ہے، اور میں نے گوگل پہ بھی دیکھا ہے جہاں کا نقشہ، ہر گلی گھوم کے پھر تیرے ہی گھر جاتی ہے۔ اور گردش وقت کے حالات کے دھارے ہم نے دن گزارے ہیں اسی کھیل میں سارے ہم نے، گردش وقت کے حالات کے دھارے ہم نے دن گزارے ہیں اسی کھیل میں سارے ہم نے، ہر خوشی بیچ دی ہر آرزو نیلام ہوئی، ہر خوشی بیچ دی ہر آرزو نیلام ہوئی، زندگی یوں بھی تیرے قرض اتارے ہم نے، زندگی یوں بھی تیرے قرض اتارے ہم نے، واجبی سا ہی کوئی مان ہمارا رکھ لو، عمر بھر ناز اٹھائے ہیں تمہارے ہم نے، واجبی سا ہی کوئی مان ہمارا رکھ لو، عمر بھر ناز اٹھائے ہیں تمہارے ہم نے۔ ایک غزل کے تمہارے بعد کی سارے کی ساری ضائع گئی، تمہارے بعد کی سارے کی ساری ضائع گئی، سمجھ لو زندگی آدھی ہماری ضائع گئی، اور ہوئی نہ دل کو تسلی کسی بہانے بھی، ہوئی نہ دل کو تسلی کسی بہانے بھی، تمام نوحہ گری آہوزاری ضائع گئی، اور بدن گلاب تو خون جگر چراغ کیا، بدن گلاب تو خون جگر چراغ کیا، تیرے نہ آنے سے کھانا نگاری ضائع گئی، سحر کے ہوتے ہی خوابیدگی نے گھیر لیا، تمام رات کی اختر شماری ضائع گئی، سحر کے ہوتے ہی خوابیدگی نے گھیر لیا، تمام رات کی اختر شماری ضائع گئی، اور کڑکتی بجلیاں جانے کدھر سے آنے لگیں، چلی تھی رنگ سے باد بہاری ضائع گئی، اور فریب کاروں کی پیشہ ورانہ چالوں سے، فریب کاروں کی پیشہ ورانہ چالوں سے، غریب شہر کی خود اختیاری ضائع گئی، دیار دل کے مکینوں پہ کچھ اثر نہ ہوا، مداریوں سبھی محنت تمہاری ضائع گئی، دیار دل کے مکینوں پہ کچھ اثر نہ ہوا، مداریوں سبھی محنت تمہاری ضائع گئی، ہماری آنکھوں نے اگلے ہیں میرو ماب کے، سیاہ راتوں کی ظلمت شیاری ضائع گئی، فراق یار تہو بالا کر گیا جاوید، ہنسی خوشی میں بھی جتنی گزاری ضائع گئی، ہنسی خوشی میں بھی جتنی گزاری ضائع گئی، عمر بھر کار محبت میں ہمیں کچھ نہ ملا، لوگ کہتے ہیں حقیقت میں ہمیں کچھ نہ ملا، عمر بھر کار محبت میں ہمیں کچھ نہ ملا، لوگ کہتے ہیں حقیقت میں ہمیں کچھ نہ ملا، اور میرے بچوں میری سوچوں کو ذخیرہ کر لو،
پھر نہ کہنا کہ وراثت میں ہمیں کچھ نہ ملا، میرے بچوں میری سوچوں کو ذخیرہ کر لو، پھر نہ کہنا کہ وراثت میں ہمیں کچھ نہ ملا، اور بام امید سے کیوں آنکھ اترتی ہی نہیں، عمر کم وقت اکیلے میں گزرتی ہی نہیں، بام امید سے کیوں آنکھ اترتی ہی نہیں، عمر کم وقت اکیلے میں گزرتی ہی نہیں، زخم دیتے ہوئے دنیا بھی کہاں تھکتی ہے، اس پہ اپنی بھی طبیعت ہے کہ بھرتی ہی نہیں، زخم دیتے ہوئے دنیا بھی کہاں تھکتی ہے، اس پہ اپنی بھی طبیعت ہے کہ بھرتی ہی نہیں، ایک ہی کام ہے دنیا میں محبت کرنا، ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں، ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں، ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں۔ ایک اور غزل کے اب کے کچھ ایسے زندگی کرنے کو جی کرے، اب کے کچھ ایسے زندگی کرنے کو جی کرے، پہلو سے لگ کے یار کے مرنے کو جی کرے، یہ کیا کہ چاہتوں میں ہوا ہے عجیب رنگ، یہ کیا کہ چاہتوں میں ہوا ہے عجیب رنگ، دل میں عدوئے جاں کے اترنے کو جی کرے، تعمیر چاہتا ہوں خلوص و وفا سے اور، تعمیر چاہتا ہوں خلوص و وفا سے اور، راہ ستم گراں میں بکھرنے کو جی کرے، موجائے انبساط بھی تجھ بن ہے کس کو راس، موجائے انبساط بھی تجھ بن ہے کس کو راس، نشائے سرخوشی سے ابھرنے کو جی کرے، آتے ہیں یاد اس کے وہ نامے کہ تم ہو دور، ایسے میں خاک سجنے سنورنے کو جی کرے، وہ جو خدائے حسن ہے مشہور شہر میں، وہ جو خدائے حسن ہے مشہور شہر میں، سر اس کے پائے ناز پہ دھرنے کو جی کرے، جاوید جی کرے ہے ملاقات ہو کوئی، پھر ممکنہ جدائی سے ڈرنے کو جی کرے۔ یہ تھے جناب آصف جاوید، اور جدوں پڑھا درود میں ساواں چوں سرکار دی خوشبو آتی ہے، یہ تسی سارے سنے ہیں۔ اچھا، اس تو اگلا ایک ہو رہے کہ وہ بھی ساکی صاحب دا ہے، یہ بھی ساکی صاحب دا ہے، اور عارف فیروز خان نے گایا کہ پھڑ ونجلی بدل تقدیر رانجنا، تیری ونجلی تے لگی ہوئی ہیر رانجنا۔ یہ وہ ساری چیزیں ہیں جو آپ سوشل میڈیا پر سنتے ہیں، اور اس کے شاعر ہیں جناب محمد حنیف ساکی صاحب، آج جن کی یاد میں یہ مشاعرہ ہے۔ اور عابد صاحب کے حوالے سے یہ کہوں گا کہ تائیں موئیاں عابد کیچ دے راتے پیراں نال قبر مٹی سی، تائیں موئیاں عابد کیچ دے راتے پیراں نال قبر مٹی سی، نت پیر چومیساں شتراں دے ایمان تے تازہ تھی سی، تے رو رلسی بھلسی جنگلاں وچ نا خان دے شہر اپڑی سی، اس رلن دا اجر خدا تو منگساں میرا خان پلل بخشی سی۔ تو یہ دو شخصیات ہیں جن کی یاد میں آج کی یہ محفل مشاعرہ بالکل اختتام کی طرف، اور اب میں جس شاعر کو گزارش کر رہا ہوں، بہت دور سے تشریف لائے ہمارے مہمان ہیں، ضلع ان کا قصور ہے، بلے شاہ کی دھرتی، اور پنجابی کے اتنے خوبصورت شاعر ہیں کہ آپ انہیں یاد رکھیں گے۔ ان کا ایک شعر میں آپ کی نظر کرتا ہوں کہ شعر سننا ہے کہ جیڑا رنگ پھلاں تے، جیڑا رنگ پھلاں تے سگواں او دے بلاں تے، جیڑا رنگ پھلاں تے سگواں او دے بلاں تے ہن نہیں خیر حیاتی دی، ہن نہیں خیر حیاتی دی سجن پورے تلاں تے۔ میری مراد جناب یاسین یاس صاحب جو قصور پھول نگر سے تشریف لائے، مائک پر تشریف لائیں اور اپنے کلام سے نوازیں، اور مہمان کو اسی طرح سنیں جیسے مہمانوں کو سنا جاتا ہے۔ جناب یاسین یاس صاحب، جوندے رہو۔
ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ ਫੁੱਲ ਤੇ ਬਹਿ ਗਈ। ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ ਫੁੱਲ ਤੇ ਬਹਿ ਗਈ, ਤਿਤਲੀ ਉਹਦੇ ਬੁੱਲ ਤੇ ਬਹਿ ਗਈ। ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੇ ਫੁੱਲ ਤੇ ਬਹਿ ਗਈ, ਤਿਤਲੀ ਉਹਦੇ ਬੁੱਲ ਤੇ ਬਹਿ ਗਈ। ਨਾਜ਼ੁਕ ਜਿਹੀ ਕਲਾਈ ਦਾ, ਨਾਜ਼ੁਕ ਜਿਹੀ ਕਲਾਈ ਦਾ, ਭਰਿਆ ਰੁੱਗ ਮਲਾਈ ਦਾ। बहुत अच्छे। ਸੁਣਿਆ ਹਿਕਮਤ ਕਰਨਾ ਹੈ, ਦਸ ਕੋਈ ਤੋੜ ਜੁਦਾਈ ਦਾ। ਸੁਣਿਆ ਹਿਕਮਤ ਕਰਨਾ ਹੈ, ਦਸ ਕੋਈ ਤੋੜ ਜੁਦਾਈ ਦਾ। ਤੂੰ ਤੇ ਭੁੱਲਦਾ ਰਹਿਣਾ ਹੈ, अच्छा। ਦਸ ਨਾ ਕਿੰਜ ਭੁਲਾਈ ਦਾ। ਤੂੰ ਤੇ ਭੁੱਲਦਾ ਰਹਿਣਾ ਹੈ, ਦਸ ਨਾ ਕਿੰਜ ਭੁਲਾਈ ਦਾ। बहुत अच्छे। वाह वाह वाह। ਨੂਰ ਭਾਈ ਸ਼ੇਰ ਵੇਖਣਾ ਕਿ ਇੰਜ ਆਇਆ ਵਾਂ ਰਾਸ ਕਿਸੇ ਨੂੰ, अच्छा। ਇੰਜ ਆਇਆ ਵਾਂ ਰਾਸ ਰਾਸ ਕਿਸੇ ਨੂੰ, ਲਹੂ ਕਿਸੇ ਨੂੰ, ਮਾਸ ਕਿਸੇ ਨੂੰ। ਇੰਜ ਆਇਆ ਵਾਂ, ਇੰਜ ਆਇਆ ਵਾਂ ਰਾਸ ਕਿਸੇ ਨੂੰ, लो किसे नु। ਲਹੂ ਕਿਸੇ ਨੂੰ, ਮਾਸ ਕਿਸੇ ਨੂੰ। ਇਸ਼ਕ ਦੇ ਆਪਣੇ ਕਾਇਦੇ ਭੁੱਲੀਏ, अच्छा। ਮਾਰ ਕਿਸੇ ਨੂੰ, ਲਾਸ ਕਿਸੇ ਨੂੰ। ਇਸ਼ਕ ਦੇ ਆਪਣੇ ਕਾਇਦੇ ਭੁੱਲੀਏ, ਮਾਰ ਕਿਸੇ ਨੂੰ, ਲਾਸ ਕਿਸੇ ਨੂੰ। ਕੋਈ ਉਹਨੂੰ ਜਾ ਕੇ ਆਖੇ, अच्छा। ਅੱਜ ਵੀ ਤੇਰੀ ਆਸ ਕਿਸੇ ਨੂੰ। कोई ओनू जाके आखे। बहुत अच्छे। ਕਿੰਨੀਆਂ ਸੋਚਾਂ ਜ਼ੇਨ ਚ ਖੜੀਆਂ ਬੜੀਆਂ। वाह। ਕਿੰਨੀਆਂ ਸੋਚਾਂ ਜ਼ੇਨ ਚ ਖੜੀਆਂ ਬੜੀਆਂ, ਕਿੰਨੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਦਿਲ ਵਿੱਚ ਤੜੀਆਂ ਬੜੀਆਂ। बहुत अच्छे। बहुत अच्छे। वाह ਤੇ ਕਿੰਨੀਆਂ ਸਦਰਾਂ ਸੂਲਾਂ ਬਣ ਕੇ ਚੁਭੀਆਂ। ਕਿੰਨੀਆਂ ਸਦਰਾਂ ਸੂਲਾਂ ਬਣ ਕੇ ਚੁਭੀਆਂ, ਕਿੰਨੀਆਂ ਰੀਝਾਂ ਨੱਕ ਤੇ ਲੜੀਆਂ ਬੜੀਆਂ। क्या बात है। क्या बात। ਮਿੱਲਾਂ ਵਿੱਚ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ, ਮਿੱਲਾਂ ਵਿੱਚ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ, ਅੱਧੀ ਲੱਭੇ ਪੂਰੀ ਕਰਕੇ। ਮੈਂ ਬਾਲਾਂ ਨੂੰ ਰੋਜ਼ ਖਵਾਵਾਂ, ਹੰਝੂ ਹੋ ਕੇ ਚੂਰੀ ਕਰਕੇ। ਦੋ ਤਿੰਨ ਸ਼ੇਰ ਹੋਰ ਕੇ। ਦੁੱਖ ਭਰ ਛੱਡੀ ਛੰਨੀ ਦਿਲ ਦੀ, ਦੁੱਖ ਭਰ ਛੱਡੀ ਛੰਨੀ ਦਿਲ ਦੀ, ਨਿਜ ਨੂੰ ਜਿੰਦੇ ਮੰਨੀ ਦਿਲ ਦੀ। ਦੁੱਖ ਭਰ ਛੱਡੀ ਛੰਨੀ ਦਿਲ ਦੀ, ਨਿਜ ਨੂੰ ਜਿੰਦੇ ਮੰਨੀ ਦਿਲ ਦੀ। ਕਿਹੜਾ ਉਹਨੂੰ ਮੋੜਾ ਦੇਵੇ, ਕਿਹੜਾ ਟੱਪੇ ਬੰਨੀ ਦਿਲ ਦੀ। ਕਿਹੜਾ ਉਹਨੂੰ ਮੋੜਾ ਦੇਵੇ, ਕਿਹੜਾ ਟੱਪੇ ਬੰਨੀ ਦਿਲ ਦੀ। ਹੁੰਜਣਾਈ ਤੇ ਹੁੰਜ ਬਣਾ ਕੇ, अच्छा। ਹੁੰਜਣਾਈ ਤੇ हुंज बना के। ਹੁੰਜ ਬਣਾ ਕੇ, ਅੰਦਰ ਦੀ ਹਰ ਖੁੰਝ ਬਣਾ ਕੇ। बहुत अच्छे। ਮੈਂ ਸਜਣਾ ਟੁੱਟਿਆ ਭੱਜਿਆ, ਮੈਂ ਸਜਣਾ ਟੁੱਟਿਆ ਭੱਜਿਆ, ਮੈਨੂੰ ਰੱਖੀ ਕੁੰਜ ਬਣਾ ਕੇ। ਮੈਂ ਸਜਣਾ ਟੁੱਟਿਆ ਭੱਜਿਆ, ਮੈਨੂੰ ਰੱਖੀ ਕੁੰਜ ਬਣਾ ਕੇ। ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਇਸ਼ਕ ਨੇ ਵੇਖੋ, ਛੱਡਿਆ ਵੀ ਤੇ ਮੁੰਝ ਬਣਾ ਕੇ। ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਇਸ਼ਕ ਨੇ ਵੇਖੋ, ਛੱਡਿਆ ਵੀ ਤੇ ਮੁੰਝ ਬਣਾ ਕੇ। ਯਾਸ ਜੀ ਯਾਰ ਤਸੱਲੀ ਕਰਦਾ, ਇੰਜ ਬਣਾ ਕੇ ਉਂਝ ਬਣਾ ਕੇ। वाह वाह वाह। बहुत अच्छे। ਮੇਰੇ ਕੋਲ ਨੇ ਗੱਲਾਂ ਦੋ, ਆਪਣਾ ਕਰ ਜਾਂ ਮੇਰਾ। ਮੇਰੇ ਕੋਲ ਨੇ ਗੱਲਾਂ ਦੋ, ਆਪਣਾ ਕਰ ਜਾਂ ਮੇਰਾ ਹੋ। बहुत अच्छे।
ਮਰ ਮਰਾ ਕੇ ਪਹੁੰਚੇ ਆ ਇੰਜ ਨਾ ਸਜਣਾ ਬੋਲ। और इस तो पहले कि मैं अगले शायर को दावत दें, मैं शुक्रिया अदा करना वा जनाब अजहर साहब का और साढ़े बड़े प्यारे सहाफ़ी भाई जिहड़े वेखो असी मैं एक कौमी इदारे च काम करना पिछले 24-25 साल तो, लेकिन मैं तुहाडे सामने कदी भी नहीं, साडा चेहरा ये लोग ने बुनियादी तौर पर जिहड़े तुहानूं मिलदे ने, तुहाडे मसाइल साडे तक पहुँचाते हैं और धुप्प च छां च नेरे च मींह च पाले च हर जगह ते जांदे ने, कवरेज करते हैं और सानू तुहाडे मसाइल भेजते हैं, तुहाड़ियां खुशियां तुहाड़ियां गमियां सानू भेजते हैं। मुनीर साहब ने, यादर साहब ने, होर दीगर जिहड़े साडे दोस्त ने, तो मैं समझना वा कि ये लोग नुमाइंदा हुंदे ने किसी भी शहर दे, किसी भी इलाके दे। बहुत शुक्रिया इन्ना उन्हें टाइम दिता, शाम तो लैके बैठे ने और आखिर तक बैठणगे, तुहाडा बहुत शुक्रिया। और जिन्हें दोस्त तशरीफ लियाए घर छड्ड के अपनी नींद गवा के शायरां नूं सुणन लई, उन्हां नाल मुहब्बत है शायरां नाल, इस लई तुहाडा सारिआं दा शुक्रिया अदा करना वा।